वबरकातुह। हुसूल बरकत के लिए बाआवाज़ बुलंद जाने कायनात अलैहिस्सलाम की ज़ात वाला शान पर मोहब्बत के साथ एक मरतबा दुरूद व सलाम पढ़िए। अस्सलातु वस्सलामु अलैका या अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या खातमन नबिय्यीन व अला आलिका व अस्हाबिका या शफीअल मुज़निबीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मा काना अलन नबिय्यि मिन हरजिन फीमा फ़रज़ल्लाहु लहू सुन्नतल्लाहि फ़िल्लज़ीना ख़लौ मिन क़ब्ल। ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. سبحان الله. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله حسيبا. وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله. سبحان الله. سبحان الله. ما شاء الله. ولكن رسول الله. وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من
سبحان الله سبحان أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. سبحان الله سبحان الله ما شاء الله. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. سبحان الله سبحان الله ما شاء الله. سبحان الله سبحان الله ما شاء الله. سبحان الله. وأعد لهم أجرا كريما. سبحان الله سبحان الله. ما شاء الله. يا أيها النبي
الله اللهم زد وزد. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. سبحان الله سبحان الله ما شاء الله. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. شانئك هو الأبتر.
صدقت يا رب العالمين وصدقت يا رحمة للعالمين